هي آهي يار کوکن وارو آ. خير آ سائين. خير خير تون ٻڌاء ڇا کپي؟ فروٽ ڪهڙو کپي؟ هنن ۾ ڇا آهي ادا؟ هن ۾ صوف آ، نارگي آ، زيتون آهن. ها ڪهڙو شيء کپي توکي؟ هي فروٽ آ، صوف آ هن ۾. گهڻي ڪيئن آ؟ هي 2500 ۾ ڪريٽ آ. هڪڙي پيٽي 2500 ۾؟ 2500 ۾ ڀاء صوف فروٽ اٿس نه. پيٽي مضبوط آهن هي مضبوط. مضبوط آ سڀ اوريجنل آهن. جتائين کڻي وڃان ڀڄندا ته نه نه گهر تائين. نه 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 ڇو هي ڀڄي پوندا. چريون آ جا هو ڪاٿون اچن ٿا شڪارپور مان ايندا آهن نه هي. ها هتي ڪراچي ۾ اچن ٿا. هي ڪراچي ۾ آهن. ها. ڇا کپي توکي؟ يار مانکي به هڪڙو پيٽي کپندي هڪڙي. پيٽي ها. رعايت ڪر نه گهڻا چوندو؟ 2500. 2500؟ جي جي. يار هاڻي خالي هي ڪاٺي آ هاڻي ڪاٺي جي کوکي جا 2500. خالي ڪٿي انڌا هن ۾ صوف پيا آهن صوف صوف وٺندين يا نارگيون وٺندين زيتون وٺندين. نه نه صوف به نه وٺندم مان نارگيون به نه وٺندم زيتون به نه وٺندم. ها باقي ڇا وٺندين؟ مانکي هيء پيٽي کپي هڪڙي پيٽي ان ۾ مان جيڪا ڪڪڙ ڪڍيا آهن آنا ٻچا ڪندي آ ان ۾ ويهائيندومانس کوکي ۾. اڇا. ها هڪڙي پيٽي گهڻي ڏيندين؟ پيٽي مان وٽ نه آهي هي هنن ۾ فروٽ هوندا آهن پيٽي هوڏي ڪٻاڙ ٻٻاڙ ۾ ملندو هتي نه ملندا آهن. نه پوء توهان خالي ڪيو نه مانکي پنهنجو خالي پيٽي ڏيو نه فروٽ توهان ڪڍو پنهنجو. نه نه فروٽ پوء مان ڪاڏي ڪيان. هتي هلائي نه هتي. نه هتي نه وٺندا آهن هي پيٽي جو حساب هلندو آهي منڊي آهي هتي. منڊي آهي جڳهه ڪونه اٿس. نه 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 منڊي آهي منڊي آهي هي معنيٰ سامانن جو منڊي آهي. اڇا سبزي منڊي آهي. سبزي منڊي آهي هو معنيٰ سبزي منڊي آهي نه. الائي ڪيئن ٿا هلائي نالو به نٿو اچي. فروٽ منڊي آهي. اڇا فروٽ منڊي آهي. ها. فروٽ منڊا ٿي پيا آهن هاڻي انهن کي. فروٽ منڊا ٿي ويا فروٽ منڊي آهي هاڻي چوندا آهن سبزي منڊي آهي. ها صحيح صحيح. بھرحال ھاڻي ھي خالي گھڻي ڏيندي ھڪڙو مانکي بس آخري فائنل ڳالھ ڪر. خالي مان وٽ ڪونھي باقي فروٽ وٺندين 2500 ايتري خالي ڪر نه بابا پنھنجا پئسا وٺ نه خالي کوکي جا پئسا ڏيندو مانء پيٽي جا نه مان ڪڪڙ ٻچا ڪڍيا آھن آنا ڪڍيا اٿئي يار مان ويھائيندم ان ۾. نه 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 خالي ھتي نه ملندو پٽ خالي نه ملندو سمجھ ٿو ڪر خالي توکي ڪهڙو شيء کپي اهو چوندي مان ڳالھ ٻڌ نه ھاڻي نارگي ڏي چ تون ائين ڪر نه جي هي فروٽ آ نه جا کائڻ جي شيء آ نه ها کائڻ جي ماڻهو کائيندا آهن نه جي جي تون ماڻهو آن گڏ آن مان ماڻهو آن مان به ماڻهو آن نه ها هڪڙي کولي ٻئي کائون ٿا ڪجهه تون کاء ڪجهه مان کائان هتي ئي خالي ٿي ويندي بس مان خالي پيٽ ڏي اڙي واهه پوء مان ڪمايو آ بس ڇو بس اسان هي کائي ڇڏيون آ نه اڙي پوء خالي ڪري ڏي توکي مان خالي جا 20 رپيا ڏيان ٿو نه پيٽ جا خالي جا نه نه ڀاء مان ڪاڏي فروٽ ڪاڏي رکندم ڀاء منڊي يار معنيٰ هتي کليل نه هوندو آ پوء هڪڙي خالي ڪري ڏي نه مان چوان ٿو نه. نه نه خالي نه ملندو آ هو هوڏي. بابا 50 وٺ 50 وٺ هڪڙي خالي ڪري ڏي. پوء فروٽ ڪاڏي رکان مان. فروٽ اڌ تون کاء اڌ مان کاوان ٿو ڇا ٿو مان. کائيندڙ چريو آ جا دماغ خراب ٿي خالي نه ملندو هوڏي وڃ پٽ سمجهه. ڪڪڙ ٻچا ڪڍيا آهن. نئون آيو آ جا ڪڪڙ ٻچا ڪڍيا آهن پوء کوکو خالي ڪري ڏيان. توکي ٻچا ڪونهن بچن وارو ناهي پاڻ. ها بچن وارو آ واقعي. ها گهر به اٿئي نه. ننڍا ٻار ٻچا به هوندئي. هوندا آهن. پوء چنڊرا پنهنجي ٻچن جو خيال نه منجهه ڪڪڙين ٻچا ڪڍيا آهن ان ۾ ويهائيندومانس ته دعائون ڪندئي چنڊرا. پوء هوڏي وٺ نه هتي منڊي ۾ ڪاڏي توکي اهڙو دٻو خالي ملندو. هي خالي هون. مان چوان ٿو خالي ڪيو آ کائڻ لاء مشين آ تون مونکي ڏي هاڻي خالي ڪر. اڙي يار چريو آ جا 1200 ۾ ڪريٽ لڳو پيو آ کائڻ لاء کائڻ لاء ڇتو لڳو پيو آ جا. مار پوء 50 روپيا ڏيان ٿو. اڳتي ملندي 50 روپيا اهو کوکو ملندو آ پٽ سمجهه ٿو ڪر اهو اڳتي اهو پرتي ملندئي. اخبار تازي آ پڙهان. نه هي اخبار هي هنن ۾ ڏنل آ. ڏسان ٿو ڪهڙو ڪهڙي ۾ ويهان منهنجي ڪڪڙ وڏي آ ويهندي ڪهڙي ۾ مان ماپ ٿي ڪهڙي ۾ ڏسان ٿو سائين. ماپ ته هتي خالي ناهي نه تون وٺندين ته پئسا ڏي 2500 کنيون وڃ. نه تون ڌنڌو ڪرين ٿو نه پئسو ڪمائڻا ٿي نه پئسا. پئسا ڪمائڻا. پوء نڀاڳ ڇو ٿو ڪرين 50 روپيا ڏيان ٿو ڪريٽ جو معنيٰ ڪو طريقو نٿو ڌنڌي هلائڻ جو. تون هن کي 2550 روپئي جي ڪري وڃائي ڇڏيان ها هي فروٽ ڪاڏي رکان. فروٽ هتي خالي ڪريس وري پوء الله خير ڪري ايندا ماڻهو وٺندا ويندا ڪو ڪلو ڪو ٻه ڪلو. هتي ڪو ريڙهي ناهي وٺندا هتي منڊي حساب آهي. ڌوڙ پوء منهن ۾ کائڻ لاء چوان ٿو کائون ها ٻئي ٿو ڪري خالي ڪري ڏيان يا. کائڻ وارو نه تو به ڌنڌو هلايو وڃ ڪري گهر ويهه نه. هل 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 هاڻي. هل هل پنو وڃي. هل هل پنو. چنڊ آهي ماڻهو. هتي ڪو ڪو ملندو توکي. به ڪاٿي ملندو؟ هوڏي مارڪيٽ ۾ ملندو هتي مارڪيٽ هي ڇا آهي؟ کوکا مليا ڪن. منڊي پوء مان منڊي ڪئي مان ڏنگا ڀڳيومانس منڊي ڪئي ته منڊي منڊي ڪري وڃ هاڻي ڌڪا ڇو ٿو ڏي؟ جهڙو ڪندين ڇا؟ نه ڌڪا ڇو ٿو ڏي تنهنجي بادشاهي آ ڇا؟ خالي نه آهي چيومانء ته صحيح. خالي نه آهي ته پوء ڌڪا ڏي. وڃ نه پوء اخلاق آ تنهنجو هڪ ته مان آيو آهيان پنهنجي شهر مان وٺان ٿو سامان تون ڏي نه. اڳتي وٺ اڳتي وٺ نه آهي هتي. نه آهي هتي. ٽي چڪر سمجهايو آهي ته هتي خالي نه ملندا آهن مٿو ڇو کاڌو اهي. مٿو هڪڙو کڻي ڪري هڻائي مٿي ۾ اهڙو نه به اخلاق سان ڳالهاء ته ماڻهو. 2500 جو 2500 نه آهي ڏيڻو ته سڌي ڳالهه ڪر نه وري ڌڪا ٿو ڏي هتي خلق ماڻهو ڏسي ٿي. هوڏي ملندا آهن سمجهه ٿو ڪر اچي ڏاڙهي اچي وڃي ڪو عقل نه ٿي. ڪو عقل ڪونه ٿي. ڇڏيان ته مان لحاظ ڪيان ته مان پئسا ڄڻ ڪونهن هي پئسا آهن نه 50 روپيا ڏيان ٿو. ٻئي هنڌ ڏسان يار. وٺڻ وري فروٽ وٺندو 10 رپيا نه ته دکي وري فروٽ وٺڻ آيو آ. کوکو ڏي ته فروٽ خالي ڪري.